پہلے دعا ہے، مالک کائنات مرحوم و مغفور جہانگیر عباس دے درجات بلند فرماوے۔ مالک کائنات انہاں کوں اعلیٰ علیین جگہ عنایت فرماوے۔ مالک کائنات ورثاء کوں صبر جمیل عنایت فرماوے۔ مالک کائنات اوندے ٻچیاں دی زندگی دراز فرماوے۔ بشر دے ذہناں توں بالاتر ہے مقام اکبر دے ماتمی دا۔ مولا امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے، بسم اللہ، مولا امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے ماتمی بھی ہن، عزادار بھی ہن۔ چاچا بشیر حسین، ماتمی تے عزادار دی شان ݙسݨا چاہنداں۔ بسم اللہ۔ بشر دے ذہناں توں بالاتر ہے، انسان اے سوچ ہی نہیں سڳدا جو حسین دے سوہݨے ٻچڑے شہزادے علی اکبر دے ماتمی دی شان کیا ہے۔ ٹھیک ہے نا؟ بشر دے ذہناں توں بالاتر ہے مقام اکبر دے ماتمی دا۔ قبر دے وچ آ کے ملک کریندن سلام اکبر دے ماتمی دا۔ بسم اللہ، جیڑھے سوچیندن قبر دے وچ آ کے، اے یا علی علیہ الصلوٰۃ والسلام، قبر دے وچ آ کے ملک کریندن سلام اکبر دے ماتمی دا۔ او آہدے میݙی وصیت کوں نہ بھلاہے، جݙاں یاسر دفن کراہے، میݙے کفن تے چا لکھاہے فقط نام اکبر دے ماتمی دا۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ زندگی دراز، سلامت رہو۔ مولا جی، بند پڑھاں؟ اچھا، ہک منٹ ٻہو، ہک منٹ ٻہو۔ چل، بھائی دا حکم ہے۔ بسم اللہ۔ مالک کائنات تہاݙی زندگی دراز فرماوے۔ اور ہر ذاکر کوں اپیل ہے، بھائی جہانگیر عباس واسطے خصوصی دعا، کیونکہ اڄ کٹھے اس واسطے تھئے ہیں۔ بے شک، بے شک۔ وطن ٻہوں پیارا ہوندا ہے اگر کوئی رہݨ ݙیوے۔ بسم اللہ۔ زندگی دراز ہوندے، درجات بلند ہوون۔ میرے استاد معظم سلطان الذاکرین بابا سید صابر حسین شاہ مرحوم و مغفور، اعلی اللہ مقامہ، بابے ہوݨی پڑھدے ہوندے ہن، وطن ٻہوں پیارا ہوندے اگر کوئی رہݨ ݙیوے تاں۔ وطن وطن ہوندے، قدردانو، بھاویں جنگل ہی کیوں نہ ہووے۔ اے بعض لوگ پڑھ چھوڑیندن، سݨݨ والے سݨ چھوڑیندن۔ قدردانو، میں آہدا رہناں، اے عام تیاری نہیں۔ عام تیاری نہیں۔ 28 رجب دی ادھ رات کوں بھائی ثمر عباس، 28 رجب دی، زندگی دراز ہووی ساجد عباس، 28 رجب دی ادھ رات کوں تیݙا تے میݙا کریم کربلا 120 جنازہ گھن کے اپݨی چار دیواری چوں ٹرے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مچھلی دی موت ہے۔ بسم اللہ، مچھلی دی موت ہے پاݨی توں ٻاہر آ ونڄݨا، مخدرات ہے۔ عصمت دی موت ہے اپݨی چار دیواری توں ٻاہر آ ونڄݨا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نوکر میں ہزار دفعہ آکھاں، مچھلی دی موت ہے پاݨی توں ٻاہر آ ونڄݨا، مخدرات ہے۔ عصمت دی موت ہے اپݨی چار دیواری توں ٻاہر آ ونڄݨا۔ قدردانو، طول نہ ہو جاوے، 27 رجب دی بھائی جان دیگر ہے، تیݙا تے میݙا کریم کربلا امام اپݨے نانے محمد دی مزار تے چاچا بشیر حسین روندا ہویا آ کھڑے۔ ݙوہیں ہتھ نانے دی مزار تے رکھ کے جیڑھی نانے دی امت نال کلام کیتی نے، ہے اجازت سݨواواں؟ بسم اللہ۔ سید آہدے میں ول نہ آساں تہاݙے شہر دے وچ۔ بسم اللہ، بسم اللہ، او بسم اللہ، بسم اللہ۔ مولا امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے بہترین مداح خوان مصائب بابا اڳاں ونڄو۔ بسم اللہ۔ زندگی دراز ہوندے۔ سید آہدے میں ول نہ آساں تہاݙے شہر دے وچ۔ میݙے امام انج نہیں آکھیا جو میں ول نہ آساں اپݨے شہر دے وچ۔ بسم اللہ بھائی جان، مالک کائنات مرحوم دے درجات بلند فرماوے۔ سید آہدے میں ول نہ آساں تہاݙے شہر دے وچ۔ میں توں بے شک قسم چواوو، اساں بھیݨ بھرا۔ لکھ ݙیندے ہیں جو چاہندے ہو۔ بسم اللہ، بسم اللہ، اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں جو چاہندے ہو۔ لکھواؤ۔ سید آہدے میکوں سمجھ مجاور قبر نبی دا، تے یا منت حسین تے لاوو۔ فرمیندن میݙی بھیݨ اجڑی پئی اے، ٻہہ